سائين، او بي نمازي، تو لاء وڏو ويل، تنهنجي لاء وڏو ويل ٿيو. جي ماڻهو ڪنهن کي ڪو چئي ته توسان ويل ٿيو، توسان قهر ٿيو. قرآن ۾ الله ٿو چئي بي نمازي تنهنجي لاء ويل ٿيو. هڪ ويل نقصان کي چئبو آ، ٻيو ويل جهنم جي واديء جو نالو آ. جي جهنم جي واديء واري ويل ۾ قرآن ٿو چئي ته بي نمازي رب جي حڪم کي پٺي ڏيڻ وارا هوندا. او هن علائقي وارو پنج وقت جا نمازي ٿيو. پنج وقت جا نمازي ٿيو. اولاد کي به قرآن پڙهايو. خدا جو قسم آ. ڪيڏو به انسان گنهگار آ پر اسان جو الله رحيم آ. رڳو ٻانها تنهنجي اچڻ جي دير آ. اڄ به تنهنجي هن ڳوٺ ۾ عالم آيا آهن قرآن ٿو پڙهجي پيو. رڳو لڙي اچ، وري اچ، موٽي اچ. اچڻ جي دير آ. ڪرڻ جي دير آ. معافي وٺڻ جي دير آ. زندگيء جي گناهن کي معاف ڪرڻ ۾ رب رحمان کي دير ئي ڪانهي ڪا. ڪيڏو رب مهربان آ. اڄ رب راضي ٿيو اوهان جي مٿان جو خدا جو قسم آ قرآن جو پروگرام آ قرآن جون تنوارون آهن جاتي خدا جو قرآن آ اتي خدا جي رحمت آ ان قرآن جي ٽيڪ تي جهان بيٺو آ هي چئو ته جهان به ايسي تڻي ٽنگيل آ جيسي تڻي الله جو قرآن آ هي قرآن جيئرن جو به سينگار ٿو ته مري ويلن جو به قرآن سينگار آ. اڄ اوهان جي ڳوٺ ۾ ٿو قرآن پڙهجي، يقيناً هن ڳوٺ جا جيڪي دنيا جو جهان ڇڏي ويا هوندا انهن جي مٿان به خدا جي رحمت جو مينهن وسندو. ڏاڍيا چئو سبحان الله. ان الله کي سڃاڻيو. اسان جو الله ڪريم آ، اسان جو الله رحيم آ، اسان جو الله مهربان آ. الله جو قرآن ٿو چئي، قرآن به چئي ٿو الهڪم اله واحد لا اله الا هو الرحمن الرحيم. ڏاڍيا چئو سبحان الله. ڪيڏو قرآن مٺو آ. ماکي مٺي ڪونهي قرآن مٺو آ. مصري مٺي ڪونهي قرآن مٺو آ. رڳو اوهان ئي اسان اچي قرآن کي عشق ڪيون قرآن کي جيء سان جايون ڄائون. ان الله ڪيڏي قرآن ۾ الله سائين اوهان ئي اسان کي دلداري ڏني آ ته منهنجا ٻانها مان الله جي در تي اچو برابر اوهان گناهن ۾ اوهان جي دل گناهن سان ڪٽجي وئي آ، ڀرجي وئي آ، پر اوهان ۽ اسان جي رڳو اچڻ جي دير آ. الله جو قرآن ٿو چئي، قرآن ٿو چئي، والهڪم اله واحد لا اله الا هو الرحمن الرحيم. وري قرآن ٻي جاء تي ٿو چئي، قل يا عبادي الذين اسرفوا علي انفسهم لا تقنطوا من رحمت الله ان الله يغفر الذنوب جميعا انه هو الغفور الرحيم. ڏاڍيا چئو سبحان الله. ڪيڏي قرآن ۾ الله سائين اوهان ۽ اسان کي دلداري ڏني آ. اهڙي دلداري ابو نه ڏيندو، اهڙي دلداري امان نه ڏيندي، اهڙي دلداري استاد نه ڏيندو، اهڙي دلداري مرشد نه ڏيندو، جهڙي دلداري قرآن ۾ الله سائين اوهان ۽ اسان کي ڏني آ. او منهنجا ٻانها، مان الله جي در تي لڙي آ. شرابي مان الله جي در تي لڙي آ. او زاني مان الله جي در تي لڙي آ. ابي مان جا نافرمان مان الله جي در تي لڙي آ. مشرڪ مان الله جي در تي لڙي آ. ڪلمو پڙھ ايمان آڻ. تنهنجي اچڻ جي دير آ، رڳو پهچڻ جي دير آ. الله ڪريم جي پرچڻ ۾ دير ئي ڪانهي ڪا. ڏاڍيا چئو سبحان الله. اچون ته سهي نه اوهائي سان، عالمن سان، قرآن وارن سان محبت رکون، پاڻ به قرآن پڙهون، اولاد کي به قرآن پڙهايو. اهو نبي شان وارو مليو آ. خدا جو قسم آ ان نبي جي تعريف سان ئي ٽيهن پارن وارو قرآن ڀريو پيو آ. ڪافر آ، پنهنجي نوجوان نياڻي وٺي رسول الله جي در تي آيو آ. سهڻا حبيب! مان سفر تي ٿو وڃان، جيسين موٽي اچان، منهنجي نياڻي اوهان ڏي.